السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ بڑی گرمی پوندی پئی ہے، اتنی گرمی پوندی پئی ہے نا کہ ݙاڈھی۔ تے مال کوں پاݨی پلینے، منجھ کوں دھوینے، ݙیہدے پئے وے گرمی دے وچ جیڑھا نا۔ اے گرمی، گرمی، گرمی دے وچ ہوکدی کھڑی ہے۔ ہاں سئیں کالی، کیویں؟ تیکوں دھواواں؟ ہیں؟ تیکوں دھواواں سوہݨیا؟ میری سوہݨی کالی، ہیں؟ تیکوں میں پاݨی پلاواں مال کوں۔ تے مال کوں پاݨی پلینے، ڈونکی چلینے، پیپ لینے، جلدی جلدی مارو سارے چینل کوں سبسکرائب تے ول کرینے ویڈیو شروع۔ اے رکھیا ہویا ہے دیوار دے اُتے، تہاکوں اے ݙساؤں، اے ہک اے چیز ہے، ہک اے چیز رکھی ہوئی ہے دیوار دے اُتے۔ اچھا، ٻئی پلیٹ اے پئی ہے دیوار دے اُتے، اے وی رکھی ہوئی ہے، اے وی رکھی ہوئی ہے، صرف تے اس واسطے رکھی ہوئی ہے بھئی پکھی پرندے آ ٻہن نا دیوار تے، پاݨی یعنی کہ نا ݙینہوار دے وچ تقریباً چار توں پنج واری یعنی کہ نا پینے ہیں۔ تقریباً سویلے 9 وڄے، 9 توں ول یعنی کہ 2، 2 گھنٹاں the gap ݙتا، 2، 2، 3، 3 گھنٹاں دا پاݨی وچ پا رکھا، پکھی آ ٻہن نا اُتے۔ تے لالیاں، کوے تھی ڳئے، چڑیاں تھی ڳئیاں، چلو بھئی پاݨی پیتی رہے۔ بعض اوقات ڳیلھڑی تے ودے ہوندن، او وی پاݨی پیندن۔ اتھے ول تلے نلکے دے تلے یعنی کہ نا اے بٹھل پئے، اتھے بٹھل بھر تے رکھا چا۔ بھئی اے جیڑھا نا ٻکریاں شکریاں کھڑیاں ہوندیاں، چھٹیاں ودیاں ہوندن، لیلے نکے پاروں ودے ہوندن، اے وی ول پاݨی پیندن۔ چلو بھئی اے پاݨی بندہ بدلائی رکھے نا، او ٹھیک ہے، زیادہ یعنی کہ ول گرم تھی ونڄے ول پیسن کانا۔ تے کامران دے کم ݙیکھو، کبوتراں کوں گرمی لڳدی ہئی۔ میں آکھیا یار، او فریج دے یعنی کہ نا جالی وچوں کڈھ گھدی سی، میکوں پتہ ہی کائنی لڳا۔ میکوں ݙسا کائنی، گرمی لڳدی ہے کبوتراں کوں آکھے۔ اے نا فریج دے وچوں بختاور ونڄ تے جالی کڈھ گھدی سی، جالی کڈھ تے آ تے کھݙی کوں لا ݙتی سی۔ اوئے میں آکھیا اے فریج دی جالی کݙے ڳئی؟ آکھے میݙے کبوتر گرمی اچ مردے ہن، ول میں جالی تاں لائی ہے۔ اے چھوہراں دے حال ہن۔ ہݨ ہوا شوا لڳدی ہے۔ بہترین، یعنی کہ نا کھلی انہاں کوں ہوا لڳدی ہے۔ تے سکون دے ہݨ او کمراں دے اُتے چڑھ تے ٻیٹھن۔ تے میں پیپ لینا، پیپ لا تے اے تلے پاݨی مار رکھے تے نا، جگہ ہے ٹھڈی، تاں کر تے اے ݙیہدے پئے وے سارا ڈوگی آرام کر تے سکون دا ستا پئے۔ اے پیپ لاؤں، اے تے پیپ آیا پئے۔ تے میں منجھ کوں ٻدھ گھناں اُت قلعے دے اُتے تے ول ایکوں دھوینے۔ پیپ لڳ ڳیا ڈونکی نال۔ تے اساں بٹݨ دا ݙیکھو سسٹم بݨا رکھا، بارش وغیرہ آ ونڄے، جیویں تریڑ وغیرہ ہوندی ہے سردی دے وچ، بھئی بٹݨ والا سسٹم نہ ہویا، اے وری والا، اے چل پئی ڈونکی۔ کیوں ٻالاں دا گھر تھیا نا، چھوٹے چھوٹے ٻال تھئے، بھئی اے پریشانی کوئی نہ تھیوے۔ صاف ظاہر ہے ول ٻالاں دے تاں جیویں آہدن نا، سنبھال تاں کرݨی پوندی ہے۔ کیوں ٻال تہاکوں پتہ ہے آوارے ہوندن۔ چل۔ اے لے، پہلے بٹھل بھر گھناں میں، پاݨی پی کے۔ چل۔ مال والا کم ریڈی تھی ڳیا، تساں اندر کھڑیاں وے نا، ٹھیک ہے، بہترین تھی ڳیا مال، دھا پی ڳیا، پاݨی شاݨی پی گھدا، لیلے شیلے ہݨ سکون دے آپدے ودے رہسن۔ اے مال کبوتراں دا یعنی کہ نا وی نظام ٹھیک تھی ڳیا۔ او اڄ کم سارا مال والا فائنل تھی ڳیا، مال پاݨی شاݨی پی گھدا، مال اوکے۔ ہݨ اے یعنی کہ ݙٹھے وے، میں تہاکوں آکھیا میں پاݨی بھر رکھیساں، کاں ہی آسن پیسن۔ اے دیوار دے اُتے ٻیٹھے کاں۔ اے ݙیہدے پئے وے؟ اے ایہو کچھ ہے۔ بھئی چلو اے پیسن ہی ٻیٹھے۔ تے پاݨی اُتے بھرا پیا ہوسی نا، بعض اوقات اے ہوندا ہے، نلکاں دے وچ پاݨی کائنی کھڑا ہوندا، ٹوٹی بالکل گرم ہوندا ہے پاݨی۔ چلو ایں واسطے پاݨی بھر رکھیسے۔ بھئی سکون دے وی پکھی وی پیسن ٻیٹھے۔ کم ساݙا ایہو تھی کہ ہݨ وینے دکان تے ذرا، موٹر سائیکل ساݙا خراب ہے۔ موٹر سائیکل توں بغیر تہاکوں پتہ ہے ہک منٹ اڄ دے حساب نال بندے کولوں گزارا نہیں تھیندا جب تک سواری نہ ہووے، کݙاہیں کوئی جا خراب ہووے، جا کوئی لے تے چلا ونڄے تاں بندہ پریشان تھی ویندے۔ اس ٹائم کم ہی سارے نکل آندے۔ ہݨ موٹر سائیکل کوں گھن وینے دکان تے، اوندا آئل کافی ݙینہاں دا بدلوایا سی، آئل اوندا چینج کروینے، باقی ول جو ہوسی کم او کریسوں۔ چھکینے ہݨ موٹر سائیکل۔ موٹر سائیکل دا آئل بدلاؤ تے اوندا فلٹر جیڑھا ہے او کڈھو، اوکوں صاف کروں۔ تقریباً 2000 کلومیٹر تے چل ڳیا۔ کوئی نا؟ ہاں، تے ول اوندا آئل چینج کروں، اوندا فلٹر صاف کروں، تے اوکوں یعنی کہ نا بݨاؤ اوکوں۔ ہیں؟ ہاں، ہݨ کرو۔ مستری کہندے نا تقریباً 1000 توں 800 تے موبل آئل بدلاوݨا چاہیدا نا۔ ہے نا؟ ہیں؟ 1000 توں اتے؟ اچھا۔ اساں ول جیڑھا نا ایݙے آلسی ہیں، تقریباً 2000 تے چلا گھدا سے۔ تے ول ساری ہمت یا موٹر سائیکل دی ہمت؟ او تے ڳالھ کریندے پئے نا، مجبوری ہے نا، ول ہݨ کیا کروں؟ بس ول ہیں وجہ توں۔ تے اساں ہمت کیتی ہے جے موٹر سائیکل ہمت کیتی ہے بھئی؟ واہ یار، او نکلدا پیا ہے؟ کیا نہیں نکلدا پیا؟ ہاں، نکلدا تاں پئے، گرم ہوسی۔ حالی چکناہٹ تاں اونویں ودی ہے۔ چکناہٹ تاں اونویں ودی ہے۔ ہاں۔ ڈبہ ہی فل تھیندا پئے، اے ݙیکھ تھی ڳیا۔ یار، اساں تاں ول اتنا ہک موٹر سائیکل کوں، اساں تاں کیویں آہدن نا، پیار نال چلائے۔ لوک تاں جیڑھا نا، 2000 کلومیٹر چلاون تاں موبل آئل آہدن ختم تھی ویندے۔ تے لیکن اساں تاں ول جیڑھا نا، سارے موٹر سائیکل چنڳے، ڳالھ ہے، موبل آئل دا خرچہ گھٹ ہے۔ موبل آئل کیڑھا پیسوں؟ چنڳی کوالٹی والا ہے۔ چلو ٹھیک ہے، ایہو ہے ولین بارے۔ ڳالھ اے ہے، جݙݨ دا موٹر سائیکل اساں رکھݨ پئے ہیں، شروع توں ایہو ہیولین ہی پواوݨ لڳے ہیں۔ کیوں؟ موبل آئل ہوندے بالکل ٹھیک لال کلر اچ ہوندا ہے تے موٹر سائیکل فٹ رکھیندا ہے موبل آئل، انجن کوں تکلیف کائنی ݙیندا۔ تے موٹر سائیکل the average وغیرہ، پٹرول دی، ایندے ساؤنڈ دی بہترین نظام ایہو کریندا ہے، لیکن بندہ بار بار بدلائی۔ لپی دے اڳوں ہتھ رکھیں، معلوم ہے تیزاب والا، جیویں چھنڈک ڳئی ہے ٹاپے تے ول تک پتہ خراب کریسی ہے۔